اے واجہ پتا ما ٹائم کہ جنگ شروع کتا، مطلب، اے ہمیں سلالہ وجہ ما بلوچ بھرتی کنگ بوتگیں۔ جی ہاں۔ او انگریز و ایدگہ قوم سلالہ برگ بوتگاں، ہمیں سلالہ آزاد۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان باتے۔ سکتی و سوری شما ہچبر مگنداتے، سیالیں جمر شمئے سرا سیل و ساچان بات۔ گلیں راج، مرچی ما جست کنیں عبدالرشید قومی ءَ را کہ اے یک دورے ءَ عمان ءَ بوتا، آرمی تہا چہ کار کتا، اے کدی شتا، چنچو وہدا ہمودا عمان ءَ چہ کار کتا۔ ایشی ءَ را ما پکا یہ جست کنیں کہ آ ٹیم ءَ وھدے کہ عمان ءَ گوں یمن ءَ کلشی بوتا، ایشی ءِ وجہ چی بوتگاں، ایشی ءِ کاز چی بوتگاں، یعنی عمان ءَ چپ کلشی بوتا، جنگ بوتا، اے جنگ ءِ بارہ تفصیلات مارا بدن کہ وجہ چی یمن ءَ گوں، یعنی عمان ءَ جنگ چی واسطہ بوتا، ایشی ءِ بارہ گپ جن اور عمان وتی ہما سفر ءِ بارہ گپ جن کہ وھدے کہ بھرتی بوتا، کواں سالا یعنی شتا یا ہمودا وترا بھرتی کنائینتا، اے کواں کلاس ءَ وانگ ءَ بوتا وتی یعنی بازار ءِ تہا۔ ما اگاں شما اولی رند اے چینل سرا اتکگے کیچ داستان سرا، اے چینل شمئے وتی چینل ایں، ایشی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ شما تا ویڈیو ءَ یا ویلوگ ءَ تا آخری ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ ما ایشی ءَ را جست کنیں عبدالرشید قومی ءَ را کہ اے درگت ءَ چے درائینے۔ 83 ءَ کہ تو حال ءَ کوا اشکو، تو لوگا ات ئے، حال اشکو کہ مسقط ءَ بھرتی بوگانے؟ جی واجہ، ما پیسرا اسٹوڈنٹ تے، طالب علم تے۔ جی ہاں۔ تو زیر تعلیم اتیں کلات کا۔ جی ہاں۔ تو ما نوہا وانگا اتوں اے ٹیما۔ جی ہاں۔ 83 ءَ گڑا مئے گرماگی چھٹی بوتگ اتاں، چھٹیانی الگا چے کموکے ءَ رند۔ جی ہاں۔ تو عمان ءِ پوج ءِ گچینکاری ءِ واسطہ جی ہاں۔ آئی یک ٹیمے عمان ءِ و پاکستان ءِ ہور ہواری ءَ گوں تربت، پنجگور، گوادر ءِ یعنی علاقہ توکا جی ہاں۔ مشکت ءِ پوج ءِ یعنی لشکر ءِ واسطہ جی ہاں۔ گچینکاری ءِ بارہ ءَ اتکگا۔ جی ہاں۔ تو ما سنگت ہمدا سہی بوتاں وتی میتگ ءَ ہلک و دمگ ءَ گنہ و کلاتک ءَ۔ جی ہاں۔ تو گڑا ما سنگت شتاں بھرتی ءَ تربت ءَ۔ تو اے ٹائم ءَ چکا وانگا ات ئے؟ ما واجہ نوہ ءَ، نوہ وانگا۔ نوہ وانگا ات ئے، جی ہاں، صحیح۔ کلاتک ءَ۔ جی ہاں۔ تو ما کہ شتاں گڑا من سنگتے ہستے، نامی عبدالحمید ایں، حاجی عبدالحمید ایں گوشاں۔ جی ہاں۔ او ما دوئیں شتاں تو لین لگتگ ءَ رش و کش ءَ، جی ہاں۔ ترس ءَ ظاہریں، جی ہاں۔ سپاہیاں، پولیساں، جنوکائی، مردم تچوکائی۔ جی ہاں۔ تو بس ہما یعنی رسک ءَ ہوار بوگیں۔ تو ما یعنی لین ءَ نشتیں گڑا انگریز اور ایدگہ ٹیم عرب جی ہاں۔ تران تران گڑا منا پاد کو۔ جی ہاں۔ پاد کو چارتی برابری سرا اودا اودا پشت و دیمے کو۔ جی ہاں۔ او پشکا کش، ما پشکش۔ جی ہاں۔ باڑی ماڑی چارتاں۔ صحیح۔ ایشا چہ پد گڑا ہمیشیں یعنی منا زرتے۔ تا زرتے، جی ہاں۔ زرتے گڑا ما شتاں گڑا پٹ ماپ کو برابر کو، اے روچ گوست۔ جی ہاں۔ اندگہ روچ گڑا میں ڈاکٹری بو تربت ءَ۔ جی ہاں۔ ڈاکٹری ہما یعنی پل ڈاکٹری نہیں، یک نارمل ڈاکٹری، یعنی ظاہری ٹپ و ٹور ایشوا۔ جی ہاں۔ ڈاکٹر تاج زئی ادا اودا۔ گڑا آخر ما پاس بیتیں، گڑا میں آخری میڈیکل ہو جا کراچی ءَ یعنی بو۔ جی ہاں۔ کراچی ءَ بو گڑا دسمبر ءِ یعنی 27 تاریخ ءَ۔ دسمبر 27 ءَ، صحیح۔ 983 دسمبر 27 تاریخ ءَ حاجی کیمپ ءَ میں میڈیکلی ہمودا مارا حاجی کیمپ ءَ لوٹائینتگ ات۔ جی ہاں۔ گڑا ما ہمودا موچو میڈیا گوں شتاں، سنگت اچ کہ یعنی دورگ بوتگا۔ جی ہاں۔ گڑا ہمودا میں یعنی میڈیکل بو، پینل جی ہاں۔ ہمودا اونے یعنی میڈیکل بو اور زردوئی و جی ہاں۔ مزنیں مزنیں سال ٹی وی صحیح، وغیرہ جی ہاں۔ وغیرہ آنی بو۔ تو الحمدللہ ما ہمودا گچین کنگ بوتیں، یعنی پاس بوتاں۔ جی ہاں۔ چا ڈاکٹر ءَ۔ تو گڑا اے دوران ءَ مئے ہم سپری ءَ گوں کوہنیں لہتیں مردم جو فوج ءَ پیسرا در کنگ بوتگ اتاں۔ جی ہاں۔ جیسا مثلا مئے واجہ ہدا مردی کیپٹن مولا بخش صاحب۔ جی ہاں۔ بازیں سنگتے۔ جی ہاں۔ یعنی مئے ہواری ءَ گوں پدا دوبارہ یعنی مسقط ءِ فوج ءَ شتاں۔ جی ہاں۔ اچھا، لوٹائینگ بوتگ اتاں۔ ہاں، اچھا، اچھا۔ جی ہاں۔ آ وتی ہما رینکانی سرا، ہما عہدانی سرا، یعنی کہ ریٹائر بوتگ اتاں، دوبارہ یعنی مسقط ءِ فوج ءَ طلب کتگ اتاں۔ جی ہاں۔ گڑا مئے پجی ءَ یعنی کیپٹن مولا بخش صاحب ہدا مردی تو مئے جند ءِ جہاز ءَ گون ءَ گوں۔ جی ہاں۔ کہ مئے جہاز، یعنی اولی جہاز مئے بوتا، منی فوج ءِ واجہ نمبر ایں 41820۔ جی ہاں۔ تو ما اولی جہاز ءَ شتاں گڑا یعنی 2 تاریخ ءَ جنوری ءَ۔ جی ہاں، یعنی 1983 ءَ۔ 4 ءَ۔ 4، جی ہاں۔ 1984 ءِ 2 جنوری ءَ مئے فلائٹ بوتا۔ جی ہاں۔ ما کستا اودا مسقط ءَ یعنی یک ٹریننگ سینٹر ہستیں جو کہ ہما کوہ موہانی چیزیں مئے جیسا گاڑو کے علاقہ ہیں۔ صحیح، جی ہاں۔ کوہانی دمکا بنتا، یعنی فوجی کیمپ ہے اور ٹریننگ سینٹر تے، انگریزی تے ATC۔ جی ہاں۔ او ایڈم ہم گوشاں عربی ءَ، یعنی ٹریننگ سینٹر ہے۔ جی ہاں۔ تو ہمودا بکس و بند بوتگا، تمبو و وغیرہ و پلٹن واری، کمپنی واری، یعنی پیسرا انتظامیہ بوتگا۔ تو ہمے وڑا ما سجیں مردم اودا یعنی جہاز بہ جہاز شت و رستاں۔ گڑا مئے پدا 10 تاریخ جنوری ءَ مئے سرجمی ءَ کہ ٹیم جمع بو۔ جی ہاں۔ تو گڑا مئے آفیسر ما اندر گچین کنگ بوتاں کہ کواں پلٹون کمانڈر ہیں، کہ کمپنی کمانڈر ہیں۔ جی ہاں۔ تو انگریز و ایشاں ہمودا مارا یعنی مچ کو تو بہر و بانگ کو تو پدا پلٹون و کمپنیانی سرا تقسیم کو۔ جی ہاں۔ گڑا مئے 10 تاریخ ءَ وجہ ٹریننگ شروع بو۔ اچھا، شما تو منا اے بگوش کہ شما یعنی چچو مردم بوتے، تربت ءَ شتے، شما ہمودا عمان سر بوتے، بھرتی والا؟ ما واجہ 300 مردم بوتگاں۔ اچھا، 300۔ 100 پنجگور ءَ، جی ہاں۔ 100 گوادر ءَ، جی ہاں۔ 100 تربت ءَ۔ صحیح، آ مردم بینے کہ پیسرا یعنی کوانی گومتگاں، آ دوبارہ لوٹاتگاں، جی ہاں۔ آ بینے، جی ہاں۔ نوکیں مردم یعنی ہر ایک علاقہ یا گوادر، پنجگور، تربت ءَ 300 مردم۔ صحیح، ٹھیک ہے۔ نو تو شتے شما 300 مردم روگانے عمان ءَ نا؟ جی ہاں۔ عمان ءَ سلامتی شما یعنی 1980 جنوری ءَ 1984 سر بوتے، تو من نو اے بگوش کہ تو عمان ءَ سر بوتے، وتی میتگ دیتا، پاکستان دیتا، بلوچستان دیتا، تربت دیتا نا؟ عمان ءَ کہ سر بوتے پاد و قدم اے کتا یک دو سے روچ بعد تو عمان ءَ را کواں حساب ءَ دی، ترقی حوالہ، اودے لوگ چون بوتگاں، مردمانی رویہ چون بوتگاں؟ گپ آئی جناں کہ عرب جند و ریگستانی بوتا نا؟ جی۔ ریگستانی بوتا، ترقی حوالہ، یعنی عمان چون بوتا، لوگ، روڈ، ہمے حوالہ ٹوٹلی چی بوتا، چون بوتا ایش؟ ما کہ واجہ وھدے وتی 4 ماہ ٹریننگ ہلیں۔ جی ہاں۔ گڑا ما پدا یونٹانی سرا، یعنی رجمنٹانی سرا بہر و بانگ بوتاں۔ جی ہاں۔ تو منی سر سلالہ کا۔ سلالہ، جی ہاں۔ جی ہاں۔ سلالہ کہ ما شتیں لہتے سنگت گڑا اودا ما کیمپاں شتیں وتی فوجی۔ جی ہاں۔ تو ظاہر ہے کہ مردم تو سپاہی زے اود کار کتا؟ جی ہاں۔ صحیح۔ ابتدا سپاہی ہر کس۔ جی ہاں۔ تو مردم نوکا یا برے کہ نوکیں جاگہ رو، تو ظاہر ہے آئی ءِ ہما بازار و علاقہ و آئی واسطہ بھی نوک باں۔ جی، نوک باں۔ جی ہاں۔ تو آئی واسطہ یقینی کوہنی سنگتی و ساتھی ءِ ضرورت کپی۔ لازم، ہاں۔ ہما علاقہ بھی شر یا کہ کوہنی ہما سنگتی فوجی بھی شر۔ جی ہاں، لازم۔ بالکل، ہاں۔ تو ہمے درگتا بدقسمتی ہمے ٹائما کہ ما ہمے کمپنی آتوں اور منی بازار مردم نیست یعنی۔ اچھا، نیست، صحیح۔ جی ہاں، ما تہنا آتوں۔ صحیح، صحیح۔ جسا کہ تربت انگور ہستا۔ جی ہاں۔ بلے میں مثلاً ڈگرکان و گنا و غلاتو کے نیست، ما تہنا آتوں۔ صحیح، جی ہاں۔ یک برے ما ہمے سوچت کہ مئے علاقہ مردم نے۔ جی ہاں۔ تو ما بارے کہ منی سنگت بھی، کہ منی دوست بھی۔ بالکل، بالکل، ہاں۔ چونہا وا ما ارت بچاراں، فوج زندگی و یعنی کالج و اسکولانی زندگی مانا یکیں۔ یکے، جی ہاں۔ اچھا، دمانا ترا سنگت ہوں رسی، سیم یا بیالوں یکے جیل ہے وجہ۔ جی ہاں، صحیح۔ جیل ہم ترا دمان سنگت ملی، رسی، ہاں۔ راست ہے، بالکل، جی ہاں۔ تو چیزی وہدا بعد، یعنی ہفتے کے دو ہفتے کے بعد گڑا ہمیں کہ منی تحت لگتے، منی کشا یک جسکی مرد ہستا، نام ابراہیم آ۔ صحیح۔ کسانیں بچکیا، چموکی کموکی کم چما مسترا۔ جی ہاں۔ او 2-3 سال ہم سینئر ہے، یعنی پیسرا اتکگا۔ جی ہاں۔ تو ہمیشی گوما گڑا منی زیادہ نند و نیاد بو کہ انچو بلوچ گپ جنا کہ ہمسایگا چہ براتی دور بی بی، ہمسایگ نزدیک بی بی، گڑا الما تی کارا در کیت۔ جی ہاں۔ تو ما چرے ما تاکہ وتی ملکی در بگیجیں دگہ جاگہ، اے ہم مئے علاقہ ملک علاقہ ہیں، اور جسا کہ بزاں تربتی پورا ہیں۔ تعلیم والا مردمی ہے، شریں مردمی ہے، خاندانی مردمی ہے۔ من ہم الحمدللہ، نوہیں ہشتیں دے ہمایت ہستا تھا۔ ہستا تھا، جی ہاں۔ تو ما دوئیں کمکیا نزدیکیا سنگتی کو تو اور آوار بوتا ہوں۔ جی ہاں۔ تو اے دوران ءَ کہ ما مسقط ءَ سلالہ سر بوتاں، انچو گوشنت کہ سلالہ پیسرا واجہ یمن ءَ بوتا۔ جی ہاں۔ عمان ءَ نہ بوتا۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ اے واجہ پتا ما ٹائم کہ جنگ شروع کتا، مطلب، اے ہمیں سلالہ واجہ ما بلوچ بھرتی کنگ بوتگیں۔ جی ہاں۔ او انگریز و ایدگہ قوم سلالہ برگ بوتگاں، ہمے سلالہ ءِ آزاد کنگ ءِ واسطہ کہ اے سلالہ منی دست ءَ بکپی۔ بکپی، جی یعنی ہاں۔ واجہ قابوس ءِ پت ءِ اے جہد بوتا۔ جی ہاں۔ جی ہاں، سلطان سعید تے وجہ۔ تو ہمے واسطہ اے اودا برتگاں، مرچی اودا مئے کستیں 2500، 3000 مطلب مئے جوانانی قبرستان ہستیں، شہید کنگ بوتگاں۔ جی ہاں۔ ہمے جنگا جنگ بوتگاں سلالہ ءِ واسطہ۔ جی ہاں۔ تو آہانی بھی بازیں مردمے مئے جواناں مطلب شہید کتا، کشتا، آہانی ملک ہم بوتا۔ جی ہاں۔ آہانی خیر شہید یکیں۔ جی ہاں۔ انچو گوشنت کہ ما کرا والا بوتگاں، اللہ عالم۔ جی ہاں۔ تو ہمے درگتا یعنی ما گڑا بازارانی توکا پادے کو تو تر و تاب شروع کو۔ تو آ دوران وجہ سلالہ، یعنی سلالہ مانا گوادر مانا یکیں۔ جی ہاں۔ انچو کہ تو گوادر دیتا تو بزاں سلالہ دیتا، کسے اگہ نہیں دیتا۔ پرچا؟ جی ہاں۔ ایشی مطلب ایشی کہ آ دریائے دپیں۔ دریائے دپ، جی ہاں۔ جی ہاں۔ دریائے، دریائے دپا یعنی بازاریں۔ تو ہمیں بتا میں جست کی ما یک جست تی بیال کتگا۔ پدا برزی سطح کوہاں جسا جبل گوشاں۔ جی ہاں۔ تو سلالہ یک سکیں شریں ملکے، یک خوبصورتیں ملکے۔ جی ہاں۔ ہورانی و خریفانی دورہ، یعنی ما خریف اود گوشنتی سلالہ مردم جتا ما ادا ہورے گوشاں۔ جی ہاں۔ تو اے انچی بر بھی 6 ماہ ہم ریچی، انچی بر بھی 5 ماہ ہم ریچی۔ جی ہاں۔ جو دنزیں شندوکیں مردم یعنی تر نہ بی، ہشکو نہ بی۔ جی ہاں۔ او گاڑیانی روچا لیٹ روک تراں۔ پگے اگر لیٹا روک مگن دندے توکا ایکسیڈنٹ خطرہ ہیں۔ جی ہاں۔ تو 6 ماہ وجہ کاہ ہم رودی سجیں کوہ سبز باں۔ اے دورانا مہلوک عوام وتی دلوتانا بندی حکم گورنمنٹ ہیں۔ جی ہاں۔ دلوتانا بندی گڑا آ دلوتانی وجہ ورگ و چرگ گورنمنٹ سرا ہیں۔ بالکل، بالکل، ہاں۔ کائیں، پوگیں، بوسائیں، اشترانا ہما اشکیں کورمائی کی دیاں، گوڑانا وجہ چنا و کاجا و کاجو دیاں، بادام دیاں۔ بالکل، بالکل۔ نوں 6 ماہ بعد گڑا دلوتاں پکنا چاٹ ما تو دانے کاوا توم بیت تو رچی۔ جی ہاں۔ تو یعنی سلالہ سکی خوبصورتیں ملکے۔ جی ہاں۔ او یک قسمے ءَ سرزمینی جنت ءِ چنڈے ہم گوشگ بی کہ ما 30 سال گوازینتا اے توکا۔ اچھا، 30 سال تو یعنی ہمودا بوتگے؟ جی ہو۔ 30 سال ءِ توکا 25 سال وجہ ما سلالہ بوتگوں۔ 5 سال کہ استے ما مسقط ءَ بوتگوں۔ صحیح، صحیح۔ مسقط ءَ ما یعنی اے رجمنٹانی بدلی سدلی ءِ طریقہ ترتگیں۔ جی ہاں۔ ما یونٹ بدل کتگ مسقط ءَ، پدا مسقط ءَ شتگ مئے جاگہ سلالہ ءَ۔ جی ہاں۔ ہمے وڑا ما 5 سال یعنی اے وڑا یعنی تبادلہ ذریعہ کار کتا، یونٹ ٹو یونٹ۔ جی ہاں۔ تو ہمے سنگت گڑا دیمترا ما یک جاگہ بوان بوان ہو، یعنی تانکہ آئی مدت پورا بو۔ جی ہاں۔ گڑا آ حوالداری رینک توکا ہا، من ہم الحمدللہ حوالداری رینک توکا شتوں۔ صحیح۔ سن 95 وجہ۔ صحیح۔ 95 ما حوالدار بوتوں، آ بھی حوالدار، منی سنگت ابراہیم۔ جی ہاں۔ تو پدا دیمترا کہ استیں آ بدل بوت تو مسقط ءَ شو۔ جی ہاں۔ مسقط ءِ یعنی خوبصورتی و جلوہ ناکی نظارہ گشیں کہ آ نوں جیسا کہ مئے اے ڈل پادیں، کوہ دیمیں، جی ہاں۔ ہمے وڑا شیپانی توکا چگرداں، کنراں، کبڑاں۔ اچھا، جی ہو، ہمے وڑا کن مئے ملک ءِ توکا نشتگوں، کورجو، دیات و کہناں، مسقط ءِ توکا سلالہ ءَ نہ جا۔ مسقط ءِ، جی ہاں۔ برنجیں، جی ہاں۔ ہمے وڑا کشت و کشاری ایں، اچھا۔ مچ و مچ کدگ ایں۔ جی ہاں۔ بلے سلالہ مچ ہا۔ جی ہاں۔ سلالہ مچ بر کناں، بلے آمن ندیاں۔ اچھا، آمن ندیاں۔ پرچہ کہ ہما وجہ اوریگی 6 ماہ بش گوشاں نا ما۔ ما بش گوشاں، جی ہاں۔ وجہ پپوکیا کہ پدا گڑا دیمترا نرو۔ جی ہاں۔ اودا امب ہم کم ایں سلالہ۔ جی ہاں۔ اودا سلالہ مستریں کشار موزیں۔ موز، جی ہاں۔ پپیائیں۔ جی ہاں۔ او ارتیں کشاریں جیسا کوسائیں، گینچیں، پالکیں، بٹاگیں۔ اے وڑیں چیز سک باز بی، او لیمبو سک باز بی جا۔ جی، اچھا، صحیح، لیمبو سک باز بی۔ مسقط یعنی مانا اے مئے کوہ دمگ مانا یک۔ یک، یعنی ہما ٹائم تو ہمودا بوتگے؟ جی، انگت ہمے وڑے جی۔ انگت ہمے وڑے، ہاں؟ انگت ہمے وڑے۔ پچے کہ سلالہ من ترا پیسر عرض کو کہ سلالہ دگہ ملکی بوتا، عمان نہیں۔ عمان نہیں، اچھا۔ عمان کہ استیں مسقط علاقہ وشاں، اے مئے وڑا ڈلپادے، کہنیں، کورجوئیں، دیاتیں، او غریبی مردم ہستے، اس سے سیریں مردم مرجگی سیریں۔ سیریں، جی، بالکل، آؤ۔ او واریں مردم مرجگی واریں۔ او جو ما اے ٹائم کہ شتگیں مسقط ءَ، بلکہ انچیں جاگہ گیس نہ بوتا، بجلی بھی نہ بوتا۔ مسقط ءِ توکا بلے، سلالہ ءَ نہ۔ جی ہاں۔ او ما سلالہ ءِ توکا 25 سال گوازینتا، سلالہ صرف یک سیمنٹ فیکٹری ہستیں۔ اچھا، اچھا، اچھا۔ یک سیمنٹ فیکٹری۔ صحیح، صحیح۔ پدا کہ استیں نو، پدا رندترا 95 ءَ ما بیال مبی 93 ءَ نو جی ٹی کہ استیں سلالہ ءَ ہمیں مئے کیمپ کرا ایف ایف گوشنتے، فرنٹیئر فورس۔ جی ہاں۔ ہمیدا کہ استیں بنائینتا گورنمنٹ۔ ہمیں جیٹی بنائینگے سامان گوادر وجہ بوتگاں۔ ہاں، اچھا، اچھا۔ اے ابرے جیٹی گوادر کہ جو بنتا ٹوٹا پوٹا، جی اے ہاں۔ مسقطا قابوسا گوشتا مشے بنائینی۔ ہاں، اچھا، اچھا۔ چونکہ مئے، یعنی سربراہ مئے ملک کے کسیں بادشاہ نہ منتا و اے دگہ بلائیں بلائیں مردماں۔ جی ہاں۔ تو دوبارہ ریٹرن کنگ بوتا ساز و سامان۔ جی منی ہاں۔ وتی وجہ نام گون بوتا گون گاٹے واسطہ ہمیدا۔ جی ہاں۔ کہ جیٹی ء 100 مردم سلیکٹ بوتا، بلوچ، یعنی بلوچ سپاہی رواں جیٹی ء گاٹ باں۔ ہاں، اچھا، اچھا۔ من وت اے ٹائم حوالدار بوتوں، من نام گون بوتگ گوں۔ ہاں، کہ اچھا، من اچھا۔ گوادر ء روگاں گوں جیٹی ء یعنی گاٹ ء واسطہ۔ ہاں، اچھا۔ ما گل بوتاں کہ پچہ دا لوگ نزدیک ہے، بلکہ دو روچ چھٹی رسی۔ بالکل، بالکل، مردم ہاں۔ گونڈوانی چارگا رو تربتا۔ جی ہاں، بالکل۔ بلے بدقسمتی ء اے پدا مئے کسیں قوم ء راج ء نہ منت و حکومت ء نہ منت، گڈا سلطان قابوس ء کینسل کت و مئے ہمودا سلالہ جیٹی بنائیں۔ ہاں، اچھا، یعنی اچھا۔ ایشی مطلب اے بو کہ تاں ما ڈیچار بوتگ اتکگوں یکیں کمپنی سیمنٹ ء ہاں، سلالہ۔ سلالہ، جی ہاں۔ و ہمیں جیٹی بنتا۔ جی ہاں۔ باقی پیسرا بلڈنگ جو استاں و روڈ استاں، بس جی۔ اودے روڈ، بلڈنگ، خوبصورتی ہے، یعنی وت، یعنی آنی حد ہیں۔ حد، جی ہاں۔ اور بھی ہر رنگ بھی تو نہ زانے منٹے تو کئی آپ کجا شروع رن سرے۔ جی ہاں۔ صفائی واسطہ وجہ مسقطا و تو اگر یا ڈیلوکی کائے مچنڈے کنٹگی دنتانی چنڈے واسطہ زمین سرا ترا نہ رسی۔ ہاں، کپتگی۔ اچھا، انچو اچھا۔ صفائی۔ صفائی، صحیح، صحیح۔ قانون ہر کسی واسطہ ہیں۔ بالکل، بالکل۔ غریبی شر، واجہ چوکی شر، بادشاہ چوکی شر، قانون صحیح۔ یکیں۔ تو تو حوالدار بوتے؟ جی نوجوان، ما وارنٹ آفیسر جو عربی ء وکیل گوشاں، ہاں۔ انگریزی ء گوشتے وارنٹ آفیسر۔ تا وارنٹ آفیسر سر بوتے پدا یعنی ڈسچارج بوتے؟ جی ہاں، اسے مطلب معنی ایشیں۔ جی ہاں۔ وارنٹ آفیسر ایشیں کہ کمپنی ء توکا 120 مردم ہیں۔ جی ہاں۔ یک میجرے کمانڈے۔ جی ہاں۔ یک کیپٹنے، آئی ء کسے نائبے۔ جی ہاں۔ باقی چار پلٹون با آنی سیکنڈ لیفٹیننٹ پلٹون کمانڈراں۔ جی ہاں۔ یا وکیلے جیسا من بوتگوں۔ جی ہاں۔ یعنی میجر، کیپٹن، پد سیمی مردم منو کمپنی توکا۔ ہاں، صحیح، صحیح۔ یعنی یہ کمپنی توکا سیکومیس، کوک، جی ہاں۔ حجام، الیکٹریشن، میڈیکل، یہ اٹیچ بن نا؟ جی ہاں۔ مطلب یہ کمپنی کہاں اٹیچ بنگو؟ جی ہاں۔ چہ وتی یونٹ اٹیچ بنتے، مئے یونٹ توکا مثال ہیڈ کوارٹر مارا دنتے نا؟ جی ہاں۔ تو ایشانی سجنانی ذمہ داری، اے یعنی صفائی علاقہ، کمپنی صفائی، جی ہاں۔ اے پوٹو مود، اے مردمانی علاقہ وتی کوک مکانی، ننگریانی، حجامانی، سجنانی ذمہ داری یعنی وکیل سرا ایں۔ صحیح، صحیح۔ وکیل وتی آفیسے۔ او ڈاک ماک ہرچی کہتے ہیں پیسرا وکیل کرا، کلر کیسے وکیل حوالہ کن، وکیل پچی کن چاریتے، نو میجر کرا بارتے۔ صحیح، صحیح۔ وارنٹ آفیسر معنی ہمیش کہ اگاں اے دوران سپاہی کیس بکن، ڈائریکٹ من گرین جیلا برتے کئیں۔ جی ہاں۔ نو کئی رپورٹ میجرا دیں کہ پلانی من جیل کتا سر۔ صحیح، صحیح۔ یعنی وارنٹ گرفتاری ہوشن نا؟ جی ہاں، بالکل۔ وارنٹ آفیسر۔ جی ہاں۔ انگلش نام تے۔ جی ہاں۔ اور عربی اشن تے وکیل۔ صحیح، صحیح۔ وکیل پاور انچو مزنے کہ آ لیفٹیننٹ را تباہ تایا یعنی آرڈر دات کن۔ بالکل، بالکل، ہاں۔ اچھا، تو منا اے بگوش کہ ہما ٹائم با یا کہ ترا چہ ساری یا کہ شمے ٹائم با بازیں کہ مئے مردم بوتگاں، بلوچستان سرزمین مردم بوتگاں، جی۔ آہاں یعنی نیشنلٹی ملتا اور نیشنلٹی گپتا۔ یا شمے ٹائم بیگاں یا کہ شما ساری گاں، یعنی تو دیستگاں، تی دیما گوستگاں، چوشیں مردم، یعنی تی ٹائم مردم نیشنلٹی گپتا، اگاں آہاں گپتا تو پرچا گڑا نہ گپتا گوں؟ واجہ مئے جو نمبر مردم بوتگاں، جی ہاں۔ ایشاں کسا نہ گپتا۔ اچھا، کسا نہ گپتا۔ پیسر گپتا، بلے اے ٹائم کہ ما شتگیں، جی ہاں۔ ما کہ شتگیں گڑا اے پاسپورٹ دیوکائی یعنی عام طور بند بوتا۔ اچھا، بند بوتا، جی ہاں۔ اچھا۔ واجہ پتہ دورانا، سعید دورانا، سلطان سعید دورانا۔ جی ہاں۔ ترا معلوم ہے پاسپورٹ چون رستا کوہنیں مردماں؟ مئے دبئی مردماں؟ جی ہاں۔ ایمبیسی ہمودگاں اپلائی کتا؟ جی نہ، واجہ مقصد اے نہیں۔ ہاں۔ مقصد اشیں کہ منی وتی واجکار اودا مردی پت صاحب، قومی ہاں۔ سبزل۔ ہاں۔ اے دزیا پیسرا مہلوک شتا دبئی ءَ نا؟ دبئی، جی ہاں۔ لانچاں گوں۔ جی ہاں۔ گوک و پسیانی۔ ہاں، ما بنائے تو واجہ جی جست جی ہاں، کتا، جی، من وتی کماش، من وتی کماش شتا گوں، شتا گوں، جی ہاں۔ صحیح، جی ہاں۔ تو اے کہ اودا شتگاں۔ جی ہاں۔ ظاہر ہے دزیا رو ایشاں شناختی کارڈ پاسپورٹ ادا ونی۔ نیست گون نے، جی ہاں، نہ ویزا گون، نہ پاسپورٹ گون، ہاں۔ انو اودا شتگاں چیروکا یہ بیچارگاں کار کتا، خدمت کتا۔ جی ہاں۔ اینو ہمودا چیر بوتگاں و کار کتا، ودا اودا کتا، ایرانی بوتگاں شہر، مئے بلوچ، مئے بلوچ بوتگاں شہر، مثلاً اچ کجا قوم شتا نا۔ جی ہاں۔ تو تی لاپے شوادا یا راج دری۔ بالکل، بالکل۔ تو من وتی واجکار من تا عرض کو پیسرا۔ جی ہاں۔ تو ہمے وڑا وہدے کہ ابتدائی گچینکاری لشکر امان واسطہ کنگ بوتا، جی ہاں۔ آ چہ وجہ دبئی شروع بوتا۔ جی ہاں، بالکل، بالکل، ہاں۔ دبئی شروع بوتا۔ جی ہاں۔ نوں اے چون بوتا، این گوشن تو بلکہ سرپدے تو شتگ ئے۔ ما شتگ، جی، العین آ۔ العین آ شاں یک جاگہ چنتا، ہمودا آرڈر کشتا کہ کسی امان پوجا کے بلوچ۔ جی ہاں۔ گڑا پلان جاگہ بے ماہیا زوریں۔ جی ہاں۔ نوں اے بیچارہ ہمے داتکگاں۔ سر بوتگاں۔ سر بوتگاں، وتا کجا وڑیا۔ جی ہاں۔ تو ہمیدا اے انگریزا دچتا گو ڈڈ دست چارتاں، کئی دست ڈڈاں، باریں ٹیکم جت کن نہ کن۔ ہاں، صحیح۔ وزن چسکو کن نہ کن۔ پیسرا جو تعلیم میں جست نہ بوتا مانے پوجا۔ سارے جی نہ بوتا۔ پیسرا دست چارتگاں، ہمیدا میں وتی دست چارتگاں۔ جی ہاں۔ کہ باریں پچا پیسرا کنڈے جنگ بوتا، جنگے دور بوتا۔ بالکل، بالکل، ہاں۔ مورچہ بیجاں، کنڈ بیجاں، جی ہاں۔ وزن چست بکن۔ انو گوشی تعلیم والا بباں۔ بالکل راست ہمیں وڑے، ہاں۔ جی ہاں۔ نوں ہمے وڑا ہمے بلوچ آستے آستے ہمودا درچتگ و پوجا برتگاں۔ برتگاں، جی ہاں۔ کموکے ٹریننگ داتگاں، ہمے تپنگ جنگ سیکارتگاں۔ جی ہاں۔ بس دیم داتگاں جنگا۔ بالکل، بالکل، ہاں۔ او ہمے وڑا آستے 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 اودا نوں مردم بوتا کم۔ جی ہاں۔ کم کہ بوتگاں، اشیارا زیادہ ضرورت بوتا۔ ہاں۔ پدا ایران لشکر لوٹائینتا واجہ۔ اچھا، اچھا۔ ایران لشکر بارے چیچو ہزار لوٹائینتا و ہمودا بوتگاں و جنگ بوتگاں، شہید بوتگاں و لہتیں واپس شتا، بلے ایران ءَ باز کمک داتا مانارا۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ اشکنگا میں ایران میں چما ساری ہیں، جی ہاں۔ بلے اشکنگا ایران ءَ یک باکسی ڈیلی بھی امان استعمال وجہ نہ کتا، اے دوران کہ مسقط امان بوتا۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ سجیں وتی راشن، وتی ڈبہ وت سرتا۔ ہاں، صحیح۔ آئی صرف پتکا ادا جنگ کتا، ہاں۔ چیزی وتی کوشارتا، چیزی آئی کشتا۔ ہاں، و اچھا۔ پدا یہ مدت پورا بوتا، انگریزانی چال وجہ چی پدا آ دیم دیگ بوتا۔ اے کواں ملک کہ آ ٹائم ءَ عمان ءِ گوما دعوے کتا، جنگ کتا؟ اے وجہ یمن۔ یمن بوتا۔ جنوبی یمن۔ جنوبی یمن بوتا۔ یمن دو بوتگن۔ جی ہاں۔ دمن، یمن دو ہاں۔ جی ہاں۔ یک اوشن شمالی یمن۔ جی ہاں۔ یک اوشن، بیا، بیا بگس۔ یک اوشن جنوبی یمن۔ بیا بگس، گڑا چے مسئلہ ہے؟ بیا، بیا۔ اے نہ، بیا بگس، من ترا ہوں جست کہ تو کجا روگا ہے؟ تو صحیح، صحیح۔ جی، اب چاری کا۔ تو دو ملک، جی ہاں۔ یکیں یمن، دو ملک بوتا، یعنی جنوبی یمن، شمالی یمن۔ وعلیکم السلام۔ شمالی یمن۔ جی ہاں۔ پدا خوش قسمتی ایشیں دوئیں ملکانی بادشاہانی نام یک بوتا۔ ہاں، اچھا، اچھا۔ یکے نام بوتا علی عبداللہ، یکے نام بوتا علی عبداللہ بیگ، یکے علی عبداللہ صالح۔ جی ہاں۔ علی عبداللہ صالح شمالی یمن حکومت بوتا، بادشاہ بوتا۔ ہاں۔ علی عبداللہ بیگ جنوبی یمن ہے۔ ہاں، واہ۔ جنوبی یمن ہمیشہ کہ سلطان قابوس ءَ گوما دعوی کتا۔ ہاں، جنوبی یمن یعنی ہے۔ سلالہ دریائی نیمگا چی کلوز ہیں۔ ہاں، اچھا، اچھا۔ انچو کہ جیسا میں وجہ یہ بارڈر ہیں، اب یہ ابدوئی مثل ایران ہے، جی ہاں۔ پاکستان ہے، وہ ایران ہے۔ جی ہاں۔ ہمیں وڑیں۔ جی ہاں۔ سمجھ گئے نا؟ نو ایشانی اکثر جنگ نو بوتا چی آئی جستا بکن۔ جنگ چی واسطہ بوتا؟ جی ہاں۔ جنگ یہ واسطہ بوتا کہ سلالہ، بچم تا پیسر عرض کو کہ یہ سلالہ بوتا یمن ہے نا، ہمیں یمن ہے، جنوبی یمن ہے۔ ہاں، ایشی ایک صوبہ ہی بوتا۔ ہاں، سلالہ۔ جی ہاں، جنوبی یمن ہے، صوبہ ہی بوتا جا۔ صحیح، صحیح، صحیح۔ سمجھ گئے نا؟ جی ہاں۔ او یہ فوج میں علاقہ بوتا، ہاں، کم و گیش۔ صحیح، صحیح۔ نو یہ کہ جنگ و چوپا چی پدا پشتا کندتا۔ ہاں، نو بدقسمتی یہ وڑا بوتا کہ شنی جنگ یہ وڑا نہ چٹتا، جنوکائی بوتا کہ آہاں ادا سانگ کتا۔ جی ہاں۔ یعنی یمنیاں۔ جی ہاں۔ ادا جبلی گتگاں، سانگ کتگاں، عرب سانگ کتگاں، امانے۔ امانے، جی ہاں۔ امانے کا پدا اود سانگ کتا۔ آو، صحیح، صحیح۔ انچو جیسا کہ میں ایران آنی، میں بعد بلوچ ادے ہستے، ایران سانگ کتا۔ سانگ کتا، جی ایران ہاں۔ کا ادا سانگ کتا۔ بالکل، بالکل، ہمیں وڑا۔ ہاں۔ جیسا میں پٹھان لہتے علاقہ تربت سانگ کتا۔ سانگ کتا، جی ہاں۔ پٹھان گل لینے، پٹھان گل لینے چوکانی بدی بارتے کو۔ جی ہاں۔ ہمیشہ کہ بچہ تو یک کسی تو ایک نزانے و زورے۔ زورے، جی ہاں۔ مسئلہ پد ہمیں وڑ با۔ جی ہاں، بالکل، ہاں۔ صحیح نا؟ نو دار ہم بلوچ وشن دوئیں نیمگا خراب ہے نا۔ صحیح۔ تو ہمیں واسطہ یعنی ایشاں وتی ہمیں سانگے وجہ جی ہاں۔ اڑتگاں۔ صحیح۔ پدا گڑا چون بو وجہ شمالی یمن کہ ہستیں جنوبی یمن را گلینت۔ ہاں، اچھا، شمالی یمن ءَ۔ شمالی یمن ءَ۔ صحیح۔ جنوبی یمن سرا کپ کہ ما لازم ملک یکیں بوتا۔ ہاں، واہ۔ چیا نیمی تو من بادشاہ بی تو منی نائب بو۔ اچھا، اچھا، شمالی یمن ءَ گوشت۔ آو، ایشی ءَ نہ مننے۔ جی ہاں۔ آ کمو تکڑا ترا، ہاں۔ علی عبداللہ صالح۔ جی ہاں۔ آئی لشکر گیشترا۔ جی ہاں۔ گڑا ایشی سرا حملہ کو، اے اتکن، تتکن، اتکن سلالہ۔ آ، واہ۔ گڑا بادشاہ جند گوتی پیملی ءَ واجہ چیرکا لیکے شو سعودیہ و تنگہ سعودیہ ایں۔ ہاں۔ علی عبداللہ بیگ۔ اچھا، اچھا۔ آئی پناہ دا سعودی بادشاہ۔ جی ہاں۔ اے لشکر باقی عوام و غریب و بدکار سجا سلطان قابوس ہمیں بارڈر آتکاں۔ اچھا، بارڈر آتکاں۔ جی واجہ ما وت ایشانی گاٹ بوتگیں۔ ہاں، جی واجہ ہاں۔ منصور محمد عمر ہوں بلکہ گون بوتگ دوران اودا۔ اے ٹیم ءَ منصور بھرتی ساری بوتا ترا چے؟ جی واجہ۔ اے ساری بوتا؟ اے ساری بوتا، اے تک 3 سال ساری ہیں۔ ہاں، صحیح، صحیح۔ بلاہیں واجکار ہے، اوشی منی باز مدد کتا اودا، ما یک جگہ بوتگیں، یا ودیا۔ صحیح جی، ہاں۔ سکیں جوانیں مردمے، سرداریں بچکے قوم توکا وتی۔ صحیح، صحیح۔ دلیریں ہم بچکے، اودا ما یک جگہ بوتگیں انشاءاللہ۔ صحیح، اچھا تو منا نوں اے بگوش کہ 30 سال امان آنا، جی۔ امان یعنی زند ءَ را گوازینتا تو یعنی آرمی تہا بوتگے اودا۔ نوں تو یعنی اتکگے وتی سرزمین سرا، جی۔ ادا ہم وتی زند ءَ گوازینگانے۔ چوشیں ٹیم کیت یک کمو نندے، کمو جیڑے کہ اودی زندگی چونی زندگی بوتا، ما ہمودا بوتینوں یا کہ ادے شتریں نوں بلے ما ہمیدا اوں یاد اتکگاں اودے۔ تو شما ہمودا بوتینوں؟ جی نا واجہ۔ ہاں۔ بچا ہر کسی یک، ہر کسی تبا پرک ہے۔ پرک ہے، جی ہاں۔ ہر کسی سوچ یک سوچے۔ جی ہر ہاں۔ کسی لوٹ یک لوٹے۔ جی ہاں۔ تو منی تو لوٹ ہمیں بوتا کہ بچا ما ابتدا غریب مردم بوتگیں۔ غریبی مردم بوتگیں، جی ہاں۔ کڈے کہ میں لوگ بوتگا، کڈے۔ بالکل، بالکل۔ تو مارا کہ اللہ نان داتا بوتا اودا۔ جی ہاں۔ چا مرد جو ہستے نانے آترا و چکانی آترا ہر جگہ در پدر بی۔ در پدر بی، جی ہاں۔ انچین جاگہ شر بی، انچین جاگہ کمو تکلیف بی۔ بالکل، بالکل۔ او یک چکانی زندی واسطہ، سوچ واسطہ وتی قربانی داں۔ قربانی داں، بالکل، ہاں۔ اگر انسان تانا وتی واسطہ بسوچی تو آ در پدر نبی۔ نبی، بالکل، ہاں۔ آشی بلی، ما ہمیں دبی، اچھی بی، بی، بی۔ بی، جی، ہم بلکہ پشت مردم نیست، من وت تنا۔ نو بلے میں تو الحمدللہ ہمیں سوچ بوتا، مات پتن دعا برکتا کہ ما سانگ کتا، ما حالانکہ سانگ نہ کتا، اولی چھٹیا، ما جی ہاں۔ رندات کگوں۔ جی ہاں۔ بلے ہما گپ تران بوتگا، یعنی ابر بندی جو بالکل، بالکل۔ تو ما ہمیں سوچتا کہ بھئی ما غریبی مردمیں۔ بالکل جی ہاں۔ او ما داتکگیں مئے مقصد چی؟ اول جی تو ہاں۔ جاگے رہے وتی مقصد ءَ بزاں۔ بالکل، کہ منی بالکل۔ ادے آہگے مقصد چی؟ بالکل، ما پرچا اتکگوں؟ بالکل، بالکل۔ پرچا وتی لوگ یلہ داتا، پرچا وتی مات پت یلہ داتگاں، اگاں سور کتا پرچا وتی چک و چلانگ یلہ داتگاں، داتگاں، جی ہاں۔ پرچا وتی خاندان یلہ داتا، جی کسے ہاں۔ میری تو گون نئے گوں، کسے سوریں تو گون نئے گوں، بالکل، کسے بالکل۔ بیماریں تو یہ نگندے، تو انچو قربانی دیگا ہے۔ صحیح، گڑا صحیح۔ تو پدا ہمینچو ترا سیدھا بکن کہ ہمے تئی قربانی و ہمے تئی محنت ضائع مہ بن۔ ضائع مہ بن، بالکل، بالکل۔ جیسے مئے کرا انچیں باز سنگت اودا بوتا، واجہ شراب وارتا، عیاشی کتا، جی ہاں۔ او سودکاری توکا سود زرتا، وترا وامدار کتا۔ وامدار کتا، جی ہاں۔ او اشکیں چادرا گوں پدا واپس اتکگا ملک توکا۔ جی ہاں۔ لہتینا کیس کتا، وترا گرانتا و جیل بوتگا اتکگا۔ جی ہاں۔ تو اے چیزا را پائدہ نہیں۔ پائدہ نہیں، جی ہاں۔ چکا میں دا عذاب۔ جی ہاں۔ مات پت ءَ مہ عذاب۔ جی ہاں۔ پدا اتکگ ءَ ترا واجہ نامے گون نے، من جیل بوتگ اتکگ۔ ابا چے کتا جیل بوتگ اتکگ؟ جی ہاں۔ من یکے لوگا دور کتا۔ من یکے سامان دزتا۔ دزتا، جی من ہاں۔ گورنمنٹ ءِ حکم پروشتا۔ جی ہاں۔ اے مقصد ءِ واسطہ گڑا بہتر ہمیش مارو۔ مارو، جی ہاں۔ مئے سوچ ہمے بوتا کہ ما اتکگیں ادا، ما، مئے ماتیں، مئے پتیں، او بچہ یک یک کیتیں نوکری نہ کہ عزت ءِ سرا کہ آئی گپ دگری۔ جی ہاں۔ بھئی ما اتکگوں، من گورنمنٹ ءَ نہ لوٹتا، من لازم ملک ءَ کائیں۔ ملک ءَ کائیں، لازم۔ ما اتکگوں، من توکا جسمانی بیماری ہستے۔ جی ہاں۔ من وتی علاج نہ بوتا، من چارتا من کار کت نہ کئیں۔ بالکل ہاں۔ او ہمے وڑا تو یعنی طریقہ تو وڑا تئی مات پتانی فخر بی نا۔ فخر بی، جی بلے ہاں۔ تو بدنامی شکلا بیائے۔ جی ہاں۔ گڑا آ کم شرپ بن۔ کم شرپ بن، لازم۔ قوم کم شرپ بی، تئی بھی سر جھلا بی، اگر تئی سر جھلا نہ بی تو مردم حساب نہ ہے۔ بالکل، بالکل۔ بے سد دیے۔ بالکل۔ تو ہمے واسطہ واجہ ما 30 سال توکا ہمودا انچو وتی پاد قدم ایر کتگاں، انچو سوچتا، انچو ترتگیں، ہما مردمانو ترتگیں کہ مئے وڑیں بوتگاں۔ جی ہاں۔ او وتی ٹیم سرا جو گورنمنٹ ٹیم بوتا، اے ٹیم وپساں، اے ٹیم پاد کاں، اے ٹیم بازار رواں، اے ٹیم چون رواں، ما ما وڑ کتا۔ بالکل، بالکل۔ یعنی ما اشتانے بھئی گورنمنٹ ما قانون نہ ماننے، 10 بجہ وپسگی، ما شپے 1 شراب وریں کائیں وپسیں، گورنمنٹ بس بازار روتے، ما ٹیکسی سوار بھی تر رہے، اے وڑا جی۔ گڑا تئی زندگی خراب بی۔ بالکل، اچھا، بالکل۔ پوج واجہ انچی چیزی تو، پوج سے چیز واجہ ترا بنائینی۔ جی ہاں۔ یک کہ لنڈر بنائینی۔ جی ہاں۔ ملا ہم بنائینی۔ جی ہاں۔ سیدھا بھی بنائینی۔ بالکل، نو بالکل۔ تئی اختیار ہے۔ تو چے وڑا بنگ لوٹے؟ صحیح، اچھا، پوجا صحیح۔ مطلب پیسر عرض کو ترا وڑ وڑے سنگت دپا کبی۔ لازم آ۔ شرابی ترا دپا کبی، ترا شراب وارینی۔ جی ہاں۔ ملا ترا دپا کبی، ترا دین ءِ بارہ سمجھائینی۔ بالکل، بالکل۔ سیدھا ہی مردم ترا پوج ءِ بارہ دپا کبی، ترا پوج ءِ رول ءَ سمجھائینی۔ بالکل، بالکل۔ نو تئی مرضی۔ جی ہاں۔ آ نو تئی لکے۔ صحیح۔ تو ہما سیڈ ءَ روے، ہما وڑ بھی بلوچ مشہور ہے نا گپے۔ جی ہاں۔ ہما وڑ کنے، ہما وڑ بے۔ ہما وڑ بے، ہاں۔ جی۔